حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف فرما ہن، آپ دے مجتہدین تشریف فرما ہن۔ اٹھڑی ڳئی ہے حضرت عمر سئیں دی بارگاہ دے اندر، عرض کریندی ہے، اے عمر سوہݨا، تہاݙی حکومت ہووے۔ عمر سئیں نے پچھݨا کیتے، اماں کیا ڳالھ ہے، کیا آہدی ہیں؟ عرض کریندی ہے، اے عمر سوہݨیا، میں اندی پئی ہم تیل گھن تے، تیل ٹھڈا جو ہے، تیل وچیج پئے زمین دے اتے، زمین تیل پی ڳئی ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کوں دھاں پئی ݙیندی ہے، فریاد پئی سݨیندی ہے۔ حضرت عمر سئیں ایں نی آکھیا، اے اماں زمین تاں تیل پی ڳئی ہے، کائنا کائنا، بلکہ آپ نے فرمائے، اے اماں، میکوں جگہ ݙسا، کتھاں تیرے تیل دی تے کیڑھی جگہ دے اتے تیرا تیل جیڑھا زمین پی ڳئی ہے۔ توجہ ہے؟ زمین تیل پی ڳئی ہے۔ حضرت عمر سئیں رضی اللہ تعالیٰ عنہ اس ٻڈھڑی اماں دے نال آئن پئے، جیڑھے ویلے نال آئن پئے، میݙے پیارے دوستو، ٻڈھڑی نے جگہ ݙسی ہے، مقام ݙسیو جو ایں زمین دے اتے تیل وچیو، زمین تیل پی ڳئی ہے۔ حضرت عمر سئیں نے زمین دے نال مخاطب تھی کے حضرت عمر سئیں رضی اللہ تعالیٰ عنہ نے فرمائے، اے زمین، اس اماں دا تیل واپسی کر، اور ہووے عمر دی حکومت، کل رب کوں میں کیا جواب ݙیساں؟ او ہن حکمران۔ اور ٻیا ہک واقعہ عمر سئیں دا آخری ݙسی ونڄاں، کیونکہ قاری اسد اللہ سعیدی صاحب تشریف فرما ہن، ٹائم 15 منٹ تھی ڳئے 10 وڄ تے۔ حضرت عمر سئیں رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دربار لڳا ہویا ہے اور ہک بندہ اتھاں گزر تھئے بندے دا، اے موت دے بارے ہے۔ جنہیں کوں زندہ بشارتاں اللہ تبارک و تعالیٰ نے اپݨے غلامیں کوں ݙتے، او عمر سئیں۔ تاں حضرت عمر سئیں تشریف فرما ہن، ہک شخص نے یاد ݙیوائے، عمر سئیں کوں موت یاد ݙیوائی ہے۔ سوہݨا عمر سئیں، موت کوں نہ بھلائے، موت وی آوݨی ہے۔ اگر اساں اڄ ساعت انسانیں کوں موت یاد ہووے ہا، اساں شراب نہ پیوں ہا۔ اگر خوف خدا ہووے ہا، موت یاد ہووے ہا، ایویں گناہ نہ کروں ہا، کہیں دے بنے نہ بھنوں ہا، رستے نہ بند کروں ہا، کہیں دے عزت نہ لٹوں ہا۔ اگر خوف خدا ہووے ہا، تے ول اڄ تاں خوف خدا کجھ رہ نہیں ڳیا۔ تھوڑا جیہا پٹرول the rate ودھݨ پیا، پٹرول پمپ سارے بند تھی ویندن۔ کیوں بند تھی ویندن؟ تاکہ ریٹ کجھ ودھسی، مسلمان آہدے پیسے زیادہ کما گھنساں، پیسے زیادہ کما گھنساں۔ مسلمان ذلیل و خوار پئے تھیندن، لیکن اے مسلمان نبی دا کلمہ پڑھݨ والا ہے جیڑھا پٹرول لکائی کھڑے، کھاد لکائی کھڑے، ساریاں چیزاں لکا تے بلیک دے اتے وچیندا کھڑے۔ اڄ اپݨا اپݨا ریٹ اساں مقرر کر ݙتے۔ ہر بندہ آہدے ساݙا ریٹ اتنی ہے۔ ونڄو پئے دکان تے ݙیکھو، کئی دکان تے مختلف ریٹ اپݨے اپݨے۔ خوف خدا ہووے ہا، ایویں نہ کروں ہا۔ اݙو مسلمان ہے تے کلمہ پڑھدے سے، ولا کم سارے اے ہے۔ حضرت عمر سئیں کوں موت یاد ݙیوائی ہے۔ عمر سئیں، موت وی آوݨی ہے۔ کیا آوݨی ہے؟ موت وی آوݨی ہے۔ حضرت عمر سئیں آپ دا جسم مبارک کپکپا طاری تھی ڳئی ہے، جسم مبارک کمبݨ پئے ڳئے۔ جیڑھے ویلے موت دا سݨدے ہن، آپ زار و قطار رووݨ پئے ڳئے۔ آپ جیڑھا اس نوجوان کوں آپ نے فرمائے، ہݨ ایں طرح ہے، تساں روزانہ اے کرو، اساں تہاکوں روزانہ تنخواہ ݙیسوں، تساں روزانہ آسو، موت دی یاد ݙیویسو، اساں تہاکوں تنخواہ ݙیسوں۔ او شخص روزانہ آندا ہئی اور موت دی یاد ݙیویندا ہئی، حضرت عمر سئیں انہیں کوں تنخواہ ݙیندے ہن۔ ہک ݙینہہ آپ نے ݙٹھے، ݙاڑھی مبارک دے اندر سفید وال آ ڳئے۔ حضرت عمر سئیں دی ݙاڑھی مبارک دے اندر سفید وال آ ڳئے۔ اور آپ نے جیڑھے ویلے آئینہ ݙٹھے، شیشہ ݙٹھے، ݙاڑھی دے اندر سفید وال ہے، تے آپ نے فرمائے، اے شخص، اے نوجوان، اڄ توں بعد تساں ہݨ نہیں آوݨا۔ انہیں آکھیا کہ بڑا مہربانی فرماؤ، کیا ساݙے کولوں کوئی گستاخی تھی ڳئی ہے؟ مہربانی کرو، تے اڳے تے ساݙی ڈیوٹی ہے، اڄ تساں ساکوں جواب پئے ݙیندے وے، خیر تے ہے؟ آپ نے فرمائے، ہݨ جیڑھا ݙاڑھی والا سفید وال آ ڳئے، ایہو ساکوں موت دی یاد ݙیویندا رہے۔ ایہو ساکوں موت دی یاد ݙیویندا رہے۔ پتہ چلیا کہ ݙاڑھی دے وچ سفید وال آوݨا وی موت دا قاصد ہے، اے بیماری آوݨا وی موت دی ہے جیڑھا قاصد ہے، اے ٻڈھیپا وی قاصد ہے۔ ایویں حضرت یعقوب علیہ الصلوٰۃ والسلام نے وعدہ کیتا ہے۔ اور اگر ذرا روح قابض